اوکوں ماری دون تے سوٹی۔ محبت نال درود پاک پڑھو، درود پاک پڑھو، درود پاک پڑھو۔ ذوق نال، شوق نال پڑھو، کیونکہ حضور دی محفل چ آئے ٻیٹھے، محفل چ آئے ٻیٹھے۔ کہ میں تاں سچ تیکوں آکھݨا ضرور۔ اڳے تے بندہ منے یا نہ منے، اوندی مرضی ہے دا۔ کہ میں تاں سچ تیکوں آکھݨا ضرور، میݙے مدنی کوں من ملا نور، تیرے وانگوں بشر نہیں، تے تیرے وانگوں بشر نہیں۔ مدنی تاں کیتے لتھے سجھ کوں ولا، مدنی تاں کیتے لتھے سجھ کوں ولا، وے ملا توں کݙاہیں تلے ڳجھ کوں لہا۔ وے ملا توں کݙاہیں تلے ڳجھ کوں لہا، تیݙی کاویں نال یاری بھرپور، تیݙی کاویں نال یاری بھرپور، میݙے مدنی کوں من ملا نور، تیرے وانگوں بشر نہیں۔ مدنی دو بھیجی ہے براق اللہ پاک، آکھو سبحان اللہ۔ معراج دی رات ہے، رات ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سواری وی موجود، موجود۔ 70,000 فرشتے دی جماعت موجود۔ علماء کوں سݨی ٻیٹھے ہوسو۔ آؤ محبوب دے غلامو، جݙاں سرکار واسطے سواری جو آئی ہے، اڄ تیݙے میݙے واسطے یار دا پیغام آ ونڄے، اساں کوں بھرا بھل ویندن، رشتہ دار بھل ویندن، عزیز بھل ویندن، ہر شے بھل ویندی ہے۔ وے یار صبر کر، تیکوں پتہ نہیں، میکوں یار پیا سݙیندے، میں ویندا پیاں۔ سبحان اللہ۔ ایویں ہے کوئی نہ آلا۔ ہاں، وری ملداسے، ہاݨے صبر کر، وری ملداسے بعد میں۔ لیکن محبوب علیہ الصلوٰۃ والسلام خاموش ہن۔